الأحياء منهم الأموات استغفر الله العظيم لي ولوالدينا ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم ولوالدي masuk silakan mandi sana. Tes satu udah teh. Hilang tes. Tes 1 2 3 tes. Assalamualaikum. Tes. إلى حضرة سيدنا رسول الله محمد بن عبد الله وأنصار رسول الله والمحاجين ومع رسول الله فما إلى روح سيدنا مهاجر إلى الله محمد بن إسلام كما إلى روح سيدنا مغفرة وقدر محمد بن علي وعلى رسوله مغفورهم وفما إلى روح علي وعلي بن محمد بن حسن الأقسي والدين ووالدين وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم الفاتحة. فيا أيها الرجل منه شفاعة صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه ويا أيها المشتاق إلى رؤيا جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه يا من يخطب يصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه ونعم وسعد لمن يصلي ويسلم ويبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشراق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد رب دائم يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد على الورى وصدق يا ربي صل على محمد يا ربي
صل عليه وسلم. يا ربي صل على محمد ضيما بالتقوى تحقق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وجمال الشمل ما تفرق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واسلم وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يشاق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بالحبل النبي توثق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله قوي سلطانه الواضح البرهان المبسوط في الوجود كرامه وإحسانه. تعالى مجده وعظم شعره خلق الخلق للحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائد المنة ما جرت به في أقداره القسمة. صلى الله عليه ورسل عليهم أشرف خلقه وجل عبيد رحمة. تعلقت إرادة الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب. فما جل هذا المن الذي تكرم به المنان وما عظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهر في هيكل المحمود فتعترت بوجود أكناف الوجود فتروز برد الأوالي إدراج التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليك زين الأنبياء. السلام عليك السلام عليك السلام عليك
في عالم الكرسي الواسع أجل ينقض بانتشار فضله في القريب والشاشع وله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان
يتشرف بوجده الثقلان وتنتشر أسراره في الأكوان. فما من سر اتصل بقلب منيب إلا من صواب فضل الله على هذا الحبيب. صلى الله عليه. يا لقلب سروره قد توالى بحبيب عم الأنام نوالا. جل من شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا وترقى في الحسن على المقام وتناهى في مجره وتعالى. لحظته العيون فيما اجتلته بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد رأته رفعة في شؤونه وكمالا. سبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحار في تعقله معاني الجنان. انتشرت منه في عالم البطون والظهور ما ملا الوجود خلقي النور. وتبارك الله من إله كريم بشرتنا آياته في ذكر الحكيم بشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صلى الله عليه. فجاءته هذه البشارة وتلقى بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل عليه وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان حمد ضمنه الجنان من التصديق بها والإذعان تزمت بها في الصدور من الإيمان قواعد وتلو على العهد والدين من سر ذلك الإذعان وتصديق الشواهد. وأشهد أن سيدنا محمد العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما مروا بتبليغه بحلقه من فرد ونفعله. أما أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا. فكان في ظلمات الجهل للمستبشرين سراجا وقمرا منيرا. فبعد ما من منة أكرم الله بها على البشر فما أوسى من نعمة البشر سرها في البر والبحر. اللهم صل وسلم بعجل الصلوات وتميها واستبحية وأوسعها على هذا العبد الذي وصى بحق العبودية وبرز بها في ليلة الكمال وقام بحق ربوبيته في موادن حلمة في الليل وقبل عليه غاية الإكمال. صلاة يتصل بها روح صلي عليه صلاة يتصل بها روح صلي عليه صلاة يتصل بها روح صلي عليه. خير من في قلبي نور سر به وحبه ويتبع بناية الله في حسبه وعلى آله وصحبه الذين ارتقوا سوة المجد بقربه وتفيعوا إلى الأشرف العسر بوجوده وحبه ما أثر الأكوان ذكراهم نسيم. اللهم صل وسلم وبارك وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك على آله. صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. أما بعد فلما تعلقت إرادة الله بالعلم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتكريم والتكريم
نفذت القدرة الباهرة بنعمة واسعة ومنة الغامرة. التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين. حاول لوصف الكمال المطلق لكن وحسن التام والزين صلى الله عليه. من الأسباب الكريمة والفتون فما من سلك ضمة إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنبأ في خروجه ليتشرف به مواطن استقراره في موضع خروجه. وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت صلى الله عليه. في أسراب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر. والنور حير الأفكار ظهوره والبهر صلى الله عليه. هذه الحروف بأن يرسم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور المعروف، وإن كانت الألسن لا تفي بعشر معشر أوصاف ذلك الموصوف صلى الله عليه. للسامعين من خواص المؤمنين وترويح للمتعلقين بهذا النور المبين صلى الله عليه. عن شرور خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به من في مولده من الفضل الذي عم العالمين. وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، لا تعلق بهذه الحضرة الكريمة ولا عوج التشوق إلى سميع أوصافها العظيمة. ولعل الله يرفع به المتكلم والسامع، ولعل الله ينتفع به المتكلم والسامع، ولعل الله ينتفع به المتكلم والسامع. ويتراحم بروح ذلك النعيم. اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وقد أعلن لكل معينه تباركته في عنامل مما استوفازت الفقر من إثبات هذا العبد المعبود الكامل والشمائل التي هي أحسن الشمائل. وأناس أن تسبب العود علي في شعر هذا الهدي من أخبار أو آثار لنشر من كتابته القلم والكرمة وتتسنى بأدائه الأسماء والأبصار. وقد بلغنا بالهادي المشهور أنه لا شيء ولا الله نور مدع في هذه الصورة صلى الله فنور عليه. هذا الحبيب أول مخلوق برز في العالم، ومنه تبرع الوجود خلقا بعد حلق فيما حدث وما تفاضل. وقد أخرج عبد الرزاق بسيد مثلا الدين عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلق الله قبل الأشياء. قال: يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نور صلى الله عليه. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبيين في خلق وآخرهم في البعث. وقد عدد الرواية بأنه أول الخلق وجودا أشرفهم مولودا. ولما كانت السعادة العبادية لها ملاحظة خفية انتصت من شاءت من البرية بكمال
الخصوصية واستودع هذا النور المبين أسلام وهدون من شرفا من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم عليه السلام حتى أوصل يد العلم القديم إلى من خصصت من تقديم أبيه الكريم عبد الله بن عبد المطلب نبي القديم العظيم وأمه التي هي في مخافف آمنة أسيدة الكريمة آمنة فتلقاه سر عبد الله فلقاه إلى بدنها فضمته أشياؤها بمعونة الله محافظة على حق هذه التراب وسعونها ومن قدر عناية إليك ما ورد عنها هملا خفيفا لا تجد له شكلا ولا تشكو منه علما ولا عللا حتى مر الشعر بعد الشعر من همله وقرب بعد بروز إلى عالم الشهادة لننسسي على هذا العالم ويوضح فضله وتنتشر في آثار مجده الصميم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله والموت عليك به هذه الذرة المكنونة والجوهر المصونة والكون كله يسبح ويمسي في سر والفتحات بقرب ظهور إسراك هذا السراج والقيود متشوقة إلى بروسه متشوقة إلى ثقات جواري كنوزه وكل دابة لقريش نتقل بفسره بارة معانية بكلمات كمال بشارة فما من حمل عملت في ذلك العام إلا عدت في حملها بغلام بالبركة والسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات منتدمعة تمهيدا للفرج بملاقات أشراف البريات وبروز من علم الخفاء إلى عمل الظهر بعد الندى كله في البطن والظهر فأظهر الله في وجود بغية الشعر تهريم واستغفر على بالكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله فحين قرب أوان ودع هذا الحبيب أعلنت السماوات والأرض وما فيهن بالترحيب وأمطر جود الله على أهل الوجود تتج ولسنة الملائكة بتبشير العالم تعيج سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر وقدرة كشفت جناح هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور وقد الحكم على ما تم الله عليه النعمة من خواص الأمة أن يعذر عند وضع الأمة تأنيسا لجنابها مسعود مشاركة الله في هذا السمات الممدود وحضر بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الحور العين من قسم الله له من الشرف بقسمة الوافية صلى الله عليه فات الوقت الذي رتب الله على قدوره وجوده على المولود فانفلق سبه الكمال من نور عن عمود وبرز الحمد المحمود مذعنا لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على
محمد يا ربي صل وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات عليك أشرق الكون بمجد بوجود المصطفى الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك مرحبا يا رسول الله أهلا مرحبا بك إن بك نسعد مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا بالحسين مرحبا وبك يا إلهي مرحبا
لقد اتصل. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابة بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا، وأولهم إلى مكارم أخلاق سبقا، وأوسعهم بالمؤمنين حلما ورفقا، برا رؤوفا، لا يقول ولا يفعل إلا معروفا، له خلق سهل ولفظ محتوي على المعنى الجزل، إذا دعا مسكين أجاب إجابة معجلة، وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة، وله مع سهولة أخلاقه هيبة قوية التي ترتعد منها فرائص قوية من البرية، أو النشر به تعطرت الطرق والمنازل، وبعرف ذكره تطيبت المجالس والمحافل، فهو صلى الله عليه وسلم جميع الصفات الكمالية، والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية، وما من خلق في البرية المحمود إلا وهو متلقى عن زين الوجود. أجملت في وصف حبيب وشأنه، ولولا في مجدي ومكاني، أوصف عز قد تعالى مجدها، أخذت على نجم بشواب عينني، وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائق المولد النبي الكريم، وحكاية ما كرم الله به هذا العبد المقرب من التكريم وتعظيم خلق العظيم. فحسن مني أن أمسك عينة الأقلام في هذا المقام، وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. بذلك يحسن الختم كما يحسن التقديم، فعلي أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولما نضب الفكر من دلائل الأوصاف المحمدية عقولنا، توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي فيه مشكورا وفعلي فيه محمودا، وأن يكتب عملي في الأعمال المقبولة، وتوجهي في التوجهات الخالصة والصلاة المسؤولة موصولة. اللهم يا من إليه تتوجه الآمال فنعود دوافره، وعلى باب عزته تحط رحال فتغشاها منه الفيوضات الغامرة. نتوجه إليك بأشرف الواسع الواسع وسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين، أن تسلم وتسلم على تلك الذات الكاملة مستودعات أمانتك وحفيد سرك وحمد راية دعوتك الشاملة. العبد الأكبر المحمود لك والمخصص بالشرف الأفخر في كل موطن من مواطن القربة والمجهر، ويسلك بك في عبادك وساكي دروس إشرادك نهجك بداية سيد الكونين وأشرف الثقلين العبد المحمود الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة اكتباره من أحبابه. اللهم إنا نقدم إليك جاه النبي الكريم ونتوسل بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك، وأن تحفظنا في جميع أوطاننا وتقلبنا بجميل رعايتك وحسين في رضايتك،
وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحديث غاية الآمالنا وتتقبل منا ما تحرمنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين ولهديك وحفظه من المعتدين ولعهدك من الحافظين اللهم إن لنا أتباعا في رحمتك الخاصة فلا تحرمنا وظنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسلك وما جاء به من الدين وتوجهنا إليك مستشفعين أن تقبل مذنبا منا بالغفران ومسيئا بالإحسان وسيدا بما شاء ومؤملا بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب وواله وظاهره ببركته وشريكه بوجهته أولادنا ووالدينا وأهل قدرتنا وولينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات ولغاية الدين القويم في جميع أقطار منصوره ومعارف الإسلام والإيمان بأهلها معمورة معنى وسورة واكشف اللهم كربة المكروبين واقض دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانصر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكفي شر المعتدين والظالمين وبسط العدل في ولاة الحق في جميع النواحي والأقطار وإذهم بتأييد من عندك ونصر على معاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن حسين من جميع البلايا واجعلنا يا ربي في حسن حسن من جميع البلايا واجعلنا يا ربي في حسن حسن من جميع البلايا من الذنوب والخطايا واجعل في العمل بطاعتك وصدقي في خدمتك الدائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واغفر لنا منك بخير أجمعين. اللهم إنا نسألك أن تصيبنا على جرتنا هذه مبيرها ثوابا جزيلا وأجرا عظيما وتتقبلها منا بفضلك وإحسانك قبولا حسنا جميلا جليلا. اللهم أن تجعلها منا هدية توصل إلى حضرة سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم زيادة في شرفه وكرامه ثم ثوابا مثله بذلك إلى أرواح آبائه من قولهم الأنبياء والمرسلين ثم ثوابا مثله بذلك إلى أرواح كل صحابة وطلبة رسول الله أجمعين ثم ثوابا مثله بذلك مع مزيد فضلك وإحسانك إلى أرواح أموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من الأولياء والشهداء والصالحين خصوصا إلى روح سلم سيدنا عليه وسلم آمين. إسماعيل هدي محمد وسلم هدي محمد الهدي هدي هدي محمد الهدي من البيت الرحمة هدي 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 البيت هدي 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 أسرة الإسلامي هدي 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 سمد هدي كسم الجزائر هدي هدي الأنيس هدي البنيان هدي هدي جوهر هدي هدي بكري هدي أسرة بن عبد السامي سوري هدي بن ياسين بن عبد الله تسيد بن عبد الله سيد عن سيد بن عمرو ومن البلد بن كرتاس بن بكام ketika dunia mulai dengan ketika pasal ini berbeda maka keinginan prinsip mari temana hawana disebagi yang bangun wala hada kubur وانزل عليهم رحمة ومحبة والسرور اللهم اغفر لهم وارحمهم واجعل الجنة منازلهم ومساكنهم يا أرحم الراحمين اللهم اجعل القرآن لهم في قبورهم وميسان وفي القيامة شفيعا وعلى الصراط سترا وحجابا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم صلى الله على سيدنا محمد وعلى آله وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Untuk bapak-bapaknya ke dalam dulu, Pak. Sama aja, Pak.
Laki-laki. Yang merasa laki-laki ke dalam. Laki semua nih, Pak. Laki-laki. Ini di dalam kosong nah. Oh, maju. Itu kalau sampai ente maju kelihatan penuh. Maju. Yang di luar. Masuk TV, Pak. Masuk YouTube. Saya mau jadi YouTuber. Masuk. Ayo, Pak, masuk, Pak. Gratis, masuknya gratis, udah bayar. Satu lagi. Samping Aqua sini nah. Ayo, Jaki, sini Jaki. Tengah sini Jaki. Ayo Jaki. Ayo, masuk sini. Jangan Ahmad. Waalaikum tahiyatan islamiyah, tahiyatan mubarakah, tahiyatan arjannah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahilladzi ja'ala at-taqwa asasal khairat wa ra'sad darajat alladzi arhamul husna fil hayat wa ba'dal mamat. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad afdal salawat wa ala alihi wa sahbihi a'immatul qadat wa sallim tasliman katsiran ila yaumil miqat. Amma ba'du. Alhamdulillah, Allah Subhanahu wa taala mengumpulkan kita di tempat yang penuh rahmat ini dan mengumpulkan kita di tempat yang penuh berkah ini. Dan juga yang kami hormati orang tua kita. Di sini ada Pak Haji Warosono dan Pak Haji Bahrani dan Bu Haji Mutia dan juga seluruh orang tua kita di sini. Dan juga di sini ada asatid, khususnya di sini ini ada Ustadz Sahri, ada Ustadz Jayadi, dan juga ada Ustadz Lukman dan seluruh hadirin dan hadirat. Mudah-mudahan berkat kita berkumpul di tempat ini, Allah Subhanahu wa taala ampuni dosa kita. Allah Subhanahu wa taala panjangkan umur kita. Allah Subhanahu wa taala lancarkan rezeki kita. Amin ya rabbal alamin. Dan juga terima kasih buat yang sudah menyumbang dan membantu. Kita doakan mereka semua, mudah-mudahan Allah panjangkan umur mereka. Allah sehatkan badan mereka. Allah lancarkan rezeki mereka. Allah mudahkan urusan mereka. Allah berikan mereka keturunan yang saleh dan salehah. Amin ya rabbal alamin. Alhamdulillah, Allah Subhanahu wa taala masih sayang kepada kita. Allah Subhanahu wa taala masih cinta kepada kita. Allah Subhanahu wa taala masih memberikan kita kesempatan untuk berzikir kepada Allah Subhanahu wa taala. Seperti disebutkan di dalam kitab Musannaf Ibni Abi Syaibah halaman di situ ada hadis nomor 29452. Ada hadis di sana disebutkan, ma amila ibnu Adam amalan anjalahu min azabillah min dzikrillah. Tidak ada suatu pekerjaan yang dikerjakan anak Adam yang lebih selamat daripada azab Allah kecuali zikrullah, kecuali zikir kepada Allah. Jadi zikir kepada Allah bukan cuma sekedar menenangkan hati kita. Zikir kepada Allah bukan cuma kehidupan kita, tetapi zikir kepada Allah dapat menyelamatkan kita daripada siksa api neraka. Makanya karena itu dijaga zikirnya dijaga, wiridnya dijaga, amalannya dijaga. Seperti disebutkan di dalam kitab Sunan Tirmizi. Di situ ada hadis disebutkan nomor 3377. Di situ disebutkan qala Rasulullah sallallahu alaihi wasallam,
Ala unabbiukum bi khairi a'malikum wa azkaha 'inda malikikum. Kata Rasulullah, maukah kamu? Kata Rasulullah, maukah kamu ku kasih tahu sebuah amalan yang mana amalan itu paling baik dan paling bagus di hadapan Allah Subhanahu wa taala, dan bahkan lebih baik lagi daripada kita bersedekah emas dan perak. Lebih baik lagi daripada bersedekah daripada emas dan perak. 10.000 aja ngalih, apalagi emas dan perak. Nah, apa itu? Sahabat berkata, qalu bala, tentu saja ya Rasulullah. Apa amalan itu? Qala zikrullah. Berkata Rasulullah, itu adalah zikir kepada Allah Subhanahu wa taala. Jadi Pak Bu, jadi kita ini anak muda, mana anak mudanya ini? Nah, burutan ini. Orang berceramah didengarkan burutan ya. Jadi kita mencoba untuk mengkhususkan waktu kita dengan Allah Subhanahu wa taala. Kita cari waktunya sehari dari jam sekian sampai jam sekian, itu khusus buat diri kita dengan Allah Subhanahu wa taala. Yang sulit nyari kerjaan, curhat berdua sama Allah Subhanahu wa taala. Yang lagi patah hati, curhat sama Allah. Yang cari jodoh, curhat sama Allah, mintanya sama Allah Subhanahu wa taala. Namanya apa itu? Pakai jalur langit namanya. Kalau sudah pakai jalur langit ini lain cerita sudah. Nah, buat anak muda anak muda, mana anak muda? Bapak-bapaknya tutup telinga lah sebentar lah. Ini tata cara supaya mendapatkan pasangan yang baik. Pak, tutup telinga lah. Bahaya ini. Jadi tata cara supaya kita mendapatkan pasangan yang baik ada 3. Yang pertama, kita perbaiki diri kita dulu. Caranya bagaimana? Caranya dengan melakukan perintahnya Allah dan menjauhi segala larangannya Allah Subhanahu wa ta'ala. Itu yang pertama. Yang kedua, dekatkan hati kita kepada Allah Subhanahu wa ta'ala. Kita sering-sering curhat sama Allah, doa sama Allah di waktu-waktu yang mustajab. Kapan waktu mustajab? Tengah malam berdoa, ya Allah, aku minta suami yang ganteng, yang kaya, yang gantengnya kayak opa-opa Korea. Boleh lah, boleh. Asalkan jangan saban aja minta opa-opa Korea, nggak boleh. Lah, jadi cari waktu afdol, minta di situ dengan Allah Subhanahu wa ta'ala. Dan juga daripada cara-cara kita supaya kita ingat dengan Allah Subhanahu wa ta'ala, kita dengarkan suara-suara Al-Quran. Jadi kita setel Al-Quran, kita dengar, jangan suara DJ boy. Di toko suara DJ. Nah, itu yang kedua tadi. Yang ketiga apa tadi? Minta sama Allah. Minta sama Allah. Ingatlah, 3 cara ini khusus buat anakmu. Pak, jangan diamalkan Pak ya. Bahaya. Jadi daripada supaya kita ingat kepada Allah, yang pertama tadi kita dengarkan suara Al-Qur'an. Yang kedua, kita dengarkan suara hadisnya Rasulullah sallallahu alaihi. Yang ketiga,
kita dengarkan suara-suara syair-syair yang memuji Allah dan Rasulnya. Khususnya kayak tadi nah, hapsian. Ini bukan hapsi semua ini baru jadi. Nah, khususnya hapsi ini. Kenapa? Karena di dalam hapsi itu ada syair-syair yang memuji Allah dan Rasulnya. Jadi untuk para penyair, bukan di sini aja, di seluruh dunia, buat para penyair dan buat para pemukul hadroh yang sudah mahir ataupun yang baru belajar, semangatlah dan jangan pernah putus asa. Kenapa? Karena syair-syair dan pukulan hadroh pernah menyenangkan hatinya Rasulullah sallallahu alaihi wasallam. Karena syair-syair dan pukulan hadroh pernah menyambut kedatangan Rasulullah sallallahu alaihi wasallam di Madinah. Maka senangkanlah hatinya Rasulullah seperti para sahabat menyenangkan hatinya Rasulullah sallallahu alaihi wasallam. Dan insya Allah pada malam hari ini kita belajar tentang melanjutkan yang kemarin. Yang kemarin apa? Air najis, masya Allah. Jamaah Majelis Al-Mubarakah ini masih ingat aja pelajaran kemarin. Apalagi yang dapat siwak. Oh, dapat siwak kemarin lah. Kenapa? Kurang bagus kan? Terus. Nah, insya Allah pada malam hari ini kita membahas tentang bab aniyah. Nah, apa itu bab aniyah? Bab tentang perabotan. Tahu perabotan lah? Ibu-ibu biasa tahu perabotan ini, ya kalau? Nah, perabotan itu contohnya kayak gelas, kayak apalagi rinjing, kayak mangkok, kayak apa lagi? Kayak WC. Nah, ini beskom ya, beskom. Nah, jadi kita berbicara apa hukumnya memakai perabotan. Nah, ini akan dibahas pada malam ini, insya Allah. Jadi di sini disebutkan yajuzu istimalu jamil awani, boleh memakai seluruh perabotan. Apa aja perabotan boleh dipakai, kecuali ini ada kecualinya. Kecuali yang terbuat dari emas ataupun perak. Ngerti? Jangan gaya-gaya, punya gelas emas, gaya-gaya. Artis, punya gelas perak, gaya-gaya. Padahal hukumnya haram. Nah, jadi jangan kira, aku perempuan juga, tidak apa-apa juga pakai gelas emas. Jadi ini haramnya buat laki-laki dan perempuan. Maupun dia laki-laki, maupun dia perempuan, hukumnya haram memakai wadah yang terbuat dari emas dan perak. Kenapa sebabnya? Sebabnya di sini dikatakan lima fi minal khuyala wa kasru qulubil fuqara, karena orang yang memakai perabotan dari emas ataupun perak itu daripada kesombongan dan juga bisa menghancurkan hatinya orang fakir miskin. Orang fakir miskin kasihan, makan sehari aja sekali aja, amun juga makan. Ini gelas dari emas, la ilaha illallah. Ada lagi dinding emas, yang mana hukumnya? Artis baru beli emas, baru beli rumah, di video masuk berita, ini dindingku dari emas 24 karat. Apa hukumnya? Haram. Itu ada disebutkan di dalam kitab Hasyiatul Baijuri. Atau ada juga masjid Ka'bah dihiasi dengan emas. Adalah? Enggak tahu. Apa hukumnya?
hukumnya haram. Itu ada disebutkan di dalam kitab Hasyiatul Baijuri. Dan juga emas ini bukan barang yang terbuat dari emas saja, tapi tamwih dan juga sesuatu yang disepuh, tahu disepuh lah. Nah, jadi hukum menyepuh emas atau menyepuh perak. Ini ada gelas, contohnya gelas plastik, supaya kelihatan emas disepuh pakai emas atau disepuh pakai perak. Menyepuhnya hukumnya haram. Tetapi memakainya ini beda, hukum menyepuh dengan hukum memakainya. Nah, menyepuhnya hukumnya haram. Sedangkan memakai gelas sepuhan emas atau sepuhan perak, hukumnya apabila gelas yang disepuh ini dipanggang di atas api, kemudian terlepas bagian daripada peraknya, daripada sepuhannya. Ini gelas nih, sepuhan dipanggang di atas api. Ini apinya kesannya nah, warna merah. Kelihatan lah yang di luar. Makanya ke dalam, Pak. Ini contohnya apinya nah. Ketika dipanggang, sekalinya ada terlepas bagian emasnya, bagian sepuhannya. Nah, apabila ada terlepas bagian daripada sepuhannya, maka hukumnya haram. Tapi apabila sepuhan ini emas atau perak dipanggang, sekalinya enggak ada sama sekali terlepas sepuhannya, nah maka hukumnya boleh di sini. Nah, jadi ingati malam ini bagi siwak lagi kita. Ingatlah tadi. Ingatlah. Anda ingat lagi. Tadi memakai perabotan apa aja hukumnya boleh kecuali dua, dari emas dan perak. Dan juga memakai sepuhan barang-barang perabotan yang disepuh dengan emas dan perak, itu rincinya ada dua, cabangnya ada dua. Apabila dipanggang di atas api sepuhannya, keluar sedikit daripada bagian sepuhannya, maka hukumnya haram dipakai. Kalau menyepuhnya itu sudah haram, sudah menyepuhnya. Kalau ini dipakai hukumnya haram. Tapi apabila dipanggang di atas api, tidak ada sedikit pun terlepas daripada bagian sepuhannya, maka hukumnya boleh. Nah, sekarang ada pertanyaan. Saya punya uang, mau beli gelas emas, tapi buat disimpan, bukan buat dipakai. Kayak mana hukumnya? Boleh kan? Yakin nggak, Bu? Nah, ini pendapatnya ibu-ibu. Nah, dan di sini disebutkan wa yahrumu ittikhadhuhuma min ghairi isti'mal. Dan juga hukumnya haram cuma sekedar menyimpannya. Loh, kok haram? Kan cuma disimpan. Ya kalau Bu? Sepakat kalau Bu? Kan cuma disimpan. Kenapa haram? Nah, li anna ittikhadha qad yajurru ila isti'mal. Karena menyimpannya bisa membuat kita memakainya. Sebabnya, ini lain saya yang bicara. Ini dari kitab Taqrirat Sadidat, bukan kitab aja Bang, kitab Baijuri, kitab mana aja kita pikir mazhabnya Syafi'i kayak ini semua. Kecuali nanti kalau ada perbedaan pendapat. Tapi perbedaan pendapat tuh biasa tuh adanya di syarah-syarah di bawah-bawahnya itu. Anda tahu aja, kalau yang pondokan tahu aja, yang syarah matan tuh tahu aja. Biasa di bawah-bawah tuh baru ada pembahasan perbedaan pendapat. Cuma ini yang mu'tamad. Mu'tamad itu apa?
yang paling banyak dipegang oleh para ulama. Ini pendapatnya. Jadi ingati, bukan pendapat ulun, bukan. Nah, sekarang ada pertanyaan. Belakang dulu. Masuk TV kena. Nah, sekarang ada pertanyaan. Ada gelas terbuat dari batu jamrut atau gelas terbuat dari mutiara atau gelas terbuat dari apa lagi sini? Kristal. Ada gelas terbuat dari batu jamrut atau batu yakut. Kita beli, kita pakai atau kita simpan, hukumnya apa? Boleh kan? Kata Hendra boleh kalau dijual. Ya iyalah, pedagang. Emas saja boleh dijual. Wal ahjaru karimah wal jawahir nafisah. Nah, jadi di sini batu mulia yang dijadikan wadah, batu mulia yang dijadikan sebuah wadah seperti gelas, mangkok dan lain-lain. Kristal dijadikan batu dijadikan gelas. Nah, apa hukum memakainya dan hukum menyimpannya? Ini hukumnya adalah makruh, bukan haram. Kenapa? Tadi emas haram, sekarang batu mulia makruh. Padahal kadang-kadang batu mulia lebih mahal daripada emas. Ayo, kayak mana hukumnya? Hukumnya makruh. Kenapa sebabnya? Karena orang yang pakai gelas dari kristal, ini gelas umpamanya dari kristal, nah ada orang tahu ini dari kristal. Bisa jadi ini dari kaca, iyalah. Berarti tidak menyakiti hatinya fakir miskin. Nah, dan juga apa tadi? Seumpamanya ada gelas dari jamrut, orang tidak tahu kulit dari jamrut, mungkin aja dari batu koral, dari batu yang lain-lainnya. Nah, itu tidak menyakiti hati orang miskin. Dan alhamdulillah, mudah-mudahan berkat kita berkumpul di tempat ini, Allah Subhanahu wa taala ampuni dosa kita. Allah Subhanahu wa taala angkat derajat kita. Allah Subhanahu wa taala lancarkan rezeki kita. Sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wasallam. Subhana rabbika rabbil izzati amma yasifun. Wassalamun ala mursalin. Walhamdulillahi rabbil alamin. Doa tolak bala. Pakai ini. Doa ini. Mati kan? Doa tolak bala buat haji saya ini. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Ila Nabi Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam. Al-Fatihah. Alhamdulillahirabbil alamin. Amin ya Allah ya Rabbal alamin. Bismillahirrahmanirrahim. Wassalatu wassalamu ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi ajma'in. Allahumma ighfir lana dhunubana wa liwalidina warhamhum kama rabbawna shighara. Allahumma anfa'na bima 'allamtana wa 'allimna ma yanfa'una wa zidna 'ilma. Allahumma irzuqna fahman nabiyyin wa hifdzal mursalin wa ilhamal malaikatil muqarrabin bi rahmatika ya arhamar rahimin. Allahumma bihaqil Fatihah wa sil Fatihah. Ya faidal ham, ya kasifal ham, ya man ibadi yaghfir wa yarham, wa ya dafi'al bala ya Allah, wa ya dafi'al bala ya Rahman, wa ya dafi'al bala ya Rahim. Irfa'na al-ghala wal waba wal bala wal fahsya wal munkar والسيوف المختلفة والسدائد والمحن ما ظهر منها وما بطن في بلدنا هذا خاصة وجميع البلدان المسلمين عامة إنك على كل شيء قدير.
اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والعصمة من كل ذنب وغنيمة من كل ذنب والسلامة من كل فتنة. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا حاجة إلا قضيته برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تقبل الله.